کوئی چاریں گھنٹہ یعنی تیاری مارا چکا ٹائم لگی۔ اے میلہ وشا چہ وشتر بی۔ اسٹیڈیم مردم اسٹیڈ دیما بنائینی دا۔ گونڈل ہم سک باز کسے انجوائے کنگا۔ پریشانی حالت توکا اے پروگرام کنگ۔ عید میلہ 80 سال پرانے۔ بلوچستان کے ساحلی شہر گوادر سے گدروشیا پوائنٹ کے نمائندے عبیداللہ بلوچ کی رپورٹ کے مطابق، گوادر میں عید میلہ خیر جان اکیڈمی کے زیر اہتمام اور لقمان حکیم حلوائی کے تعاون سے عید کے دوسرے دن ایک شاندار پروگرام منعقد کیا گیا، جس میں مردوں اور بچوں کی بڑی تعداد نے شرکت کی۔ عید میلہ کمیٹی کے سربراہ یونس حسین، خیر جان، شاہ نواز اور دیگر فنکاروں نے پروگرام میں شرکت کی۔ مختلف فنکاروں نے اپنے فن کا بہترین مظاہرہ پیش کیا، جسے شرکا نے بے حد سراہا۔ یہ عید میلہ کئی سالوں سے منعقد ہوتا آ رہا ہے اور مکران بھر سے لوگ بڑی تعداد میں اس پہ شرکت کرتے ہیں۔ گوادر کے ہر گھر میں عید کے دوسرے دن بچوں کی خواہش ہوتی ہے کہ ان کے والد یا بھائی انہیں عید میلہ لے جائیں۔ اس دن پورے گوادر سے بڑی تعداد میں لوگ اس میلے کا حصہ بنتے ہیں، جبکہ گوادر کے شہریوں، خیر جان اور دیگر منتظمین اور خیر جان اکیڈمی و عید میلہ کمیٹی کے سربراہ یونس حسین نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے اس میلے کی اہمیت پر روشنی ڈالتے ہوئے بتایا کہ جاری ایں عید میلہ انیگیں نہ، زمانگا چہ بیان پیداگیں۔ اے عید میلہ مستریں چیز ایشی کہ کسے ادے مردمانی آیگ، مردمانی انٹرٹین کنگے۔ ایشی ما وتی ہر چوڑا کوشش کنیں کہ مردم تاکہ بیگہ ہمدا وشنود بہ باں بروا۔ بلے اے ہمے دوئیں چاریں گھنٹہ یعنی تیاری مارا چکا ٹائم لگی۔ ما رمضان شروعات چہ شروع کتا تیاری کنگ تاکہ ادا اتکگے۔ یکے واسے پیسے آنی رسگ، دومی کسے پروگرام بارے چتو بی، تو پیسہ مارا درست چہ ساری برسا، ما وتی پروگرام انگا شرتر کنے۔ مارا تاکہ عید آخری روچا معلوم نہیں کہ مئے پیسہ چنچکا اور مارا کدی رسا۔ اے عیدا پیسہ مارا عید شپا تو بگر ملتگا۔ نی ما چی کت کنے؟ ہمی ہرچی ما وتی محنت جہد کتا، سنگتا وتی وس کتا، پروگرام ہرچی شوق بہترین ہے۔ ما وتی پروگرام چہ مطمئن ہے۔ مئے پروگرام الحمدللہ دنیگہ تک رش ہے۔ اور دگہ یک اہم گپے ما جنا کہ اسے مئے اے جاگہ عید میلہ جاگے، اے گوادر میلہ جاگے۔ مئے درخواست ہیں گو گورنمنٹ گو ایم پی صاحب گو وزیر اعلیٰ درستیں نا کہ اے جاگہ مئے گوادر عید میلہ ناما کنگ بی اور ایشی پروجیکٹ بھی تیار ہیں۔ جی ڈی اے کرا ایشی پروجیکٹ بھی تیار ہیں اور آ باید جلد از جلد اے کارا شروع بکن۔ من نزاناں چیا لیٹ بہ گئے اور ہما کار کہ شروع بی، اے مئے اے بازیں مسئلہ حل بی، چونکہ یک کھلا آڈیٹوریم بی، مردمانی واسطہ شیڈ بنی، سائگ بنی، مئے اسٹیج بنی، شوق بی، خوبصورت بی، گڑا انشاءاللہ ہچ مسئلہ نہ بی۔ مئے درخواست ہیں گورنمنٹ ءَ گوں ایم پی صاحب ءَ، ہر یکے بی ایشی ءَ بہ بندی بدا مارا بس۔ اے عید میلہ زمین تک مروت ہے مئے دستا۔ اے حالتن توکا اے نہ سائگے نہ شیڈے، اے جنگل ءَ، اے کوہ و بیابان ءِ تہا ما اے پروگرام ءَ منعقد کہ کنگ ءَ، بالکل ما پریشانی ہستے مارا۔ تو ما گوستگیں 10 سال ءَ مسلسل ڈیمانڈ کنگ ءَ، بلکہ مئے ڈیمانڈ منظور ہم بیتا۔ تو یک جی ڈی اے پروجیکٹ بالکل تیار ہیں، ادے اسٹیج ءِ بندگ ءِ واسطہ، ادے گونڈوانی پارک ءِ بندگ ءِ واسطہ، بلے ڈی سی صاحب ءِ نیمگ ءَ چہ دنیگتا اپروول نہ بیتا۔ تو باید ایشی ءَ را جلد از جلد بہ بند، تاکہ مئے ادے اے مردم کہ بزگاں، تکلیف باں، ایشانی یک مسئلہ حل بہ بی و ما بھی شریں وڑی ءَ وتی پروگرام پیش بکنیں، مئے فنکار بھی اے تکلیف پہ توکیں، بزگاں۔ مردمانی توکا نہ گیٹ اپ شری سرا کت کنا، نہ مئے پروگرام چو سٹاں ردم سرا ایرا انا۔ ما پریشانی حالت توکا اے پروگرام کنگ ءَ صرف ہمے واسطہ کہ باندا مئے واسطہ بہتری کہ پوشی مئے واسطہ بہتری کہ 27 سال، 28 سال گوستا ما ہمے وڑ ءَ، انگت تک ہمے وڑ ءَ۔ باید کمو رحم بکنے مئے سرا، اے مردمانی سرا۔ گوادر ءِ عید میلہ 80 سال پرانے، اے ہمے وڑا برجا دارگ بیگیں اور ہر چیدہ اے میلہ بھی باز زور و شور ءَ شوقیں وڑیا۔ و ما گوں مئے گوادر ءِ انتظامیہ، گوں گوادر ءِ وزیراں گوں ہمے درخواست کنیں کہ مئے عید میلہ ءَ اشیا چی انگا شتر بکنن تاکہ عوام ءَ ساہگ ءِ جاگہ بملی۔ مئے درخواست ہمیشی چدو ساری خیر جان ءَ بھی ہمے گپ جا، خیر جان کا آرٹ اکیڈمی ءِ جو ہستیں مستر ءَ، آ مئے مردم ءَ، آئی ءَ جو ہستیں ہمے گپ جا کہ گوشی کہ اے جاگہ ءَ مزن کا، پرچا مئے مردم ادا ہمے وجہ چی رش بیگیں کہ ساہگ نے، مئے اے چپ و چاگرداں ساہگ بہ بندی مارا بداں، اے عید میلہ چدو شتر بی۔ باقی جو ہستے شما سلامت باتے و عید میلہ ہر وقت جو ہستے دیمے عیدہ انشاءاللہ ما کوشش کنیں چدو شتر بی بی و مئے گوما شما درست تعاون بکنے۔ منتوار۔ میلہ کہ میں بہگیں او من کہلے سک باز وشو باز مانا سک باز ٹیم ہے اے میلہ شروع بیتا کہ ما آئے گئے او انشاءاللہ ما کوشش کنیں اے میلہ وشا چہ وشتر بی۔ او مئے پنکار درو وتی ازم کمالا پیش دارگ ءَ، دا بازیں چیزے بیگیں۔ ما دوستانی منت واریں کہ میلہ آئے گئے او میلہ خوشنود کنگ ءَ۔ عید میلہ کہ بیگیں مرچیگیں نہ، اے برے کئی سالا چی کسیں عید میلہ کسیں بیگیں۔ او ادا مئے کسانیں نہ بگر تاکہ مزنیں نہ تک او انیگیں اے جنریشن کہ اے انیگیں وہدا کہ اے آئیگیں، اے انی نوک کسیں آئیگیں، اے بلکہ انیگیں اے عید میلہ کسیں نہیں، اے ہما کہ کوانیں مردم کہ بیتگاں، ہما کوانیں زمانگا چی کسیں عید میلہ بیگیں او پیداکیں۔ او ما باز انجوائے دا بیگیں، دا گوندل ہم سک باز کسیں انجوائے کنگیں۔ او وتی وقتا ہم کسیں سک باز کسیں دئیگیں۔ تو ہستے ادا بنائیتگیں سیڑھی برزا، ایشاں ہستے سجے مردم روچے سرے، تو کہ چوشیں عقل مندی ہے، گڑا سیڑھی مردم اسٹیڈ دیما بنائینی دا کہ برزا۔ حقیقت نہ تو ادا روچے سرا سیڑھی بنائیتگیں، دراہیں مردم روچے سرے، پالتو کتا سائگا ہستے مردم درا اوشتاتگاں۔ تو کہ چوشیں عقل مندی ہے، گڑا ہمودا سیڑھیاں بنائین نا۔ تو ادا بنائیتگا ڈنا روڈ سرا، ادا انچو مردم اوشتاتگاں۔ آ جاگہ سائگے، اودا مردم اوشتاتگاں، اودا کہ مردم نشتگاں روچے سرا۔